آیا شما از زردی دندان خود و سیاهی دندان خود شرم دارید؟ غمگین نباشید. طبابت این دندان های خنک گرفته و اینچنین سفید کردن دندان ها، اینچنین راست کردن دندان های کج شده، دکتری دندان در فدراسیای روسیه شهر مسکو در رقم های روی اکران بوده در تماس باشید. در غیر وقت غیر وقت اومده، مقصد وقتی نماز نبود. میگه در غیر وقت مسجد اومم که دیده که حضرت ابو امامه در همون رشتگیه، یکی بسیار بسیار همین تک ای چهرش معلومه که بسیار غمدار بود. من میگه پیامبر من گفت که ابو امامه میبینمد که در غیر وقتی نماز در مسجدی و در چهرت آثار بسیار میبینم، غم و دقت میبینم. گفت که حضرت گفت دو چیز گفت دامن ما گرفته، یکی قرض دارم، دویم گفت یک غم یک سختی گفت بالام اومدگی. حضرت میگه در حال گفتش که من ترا یک دعا تعلیم میکنم، همین دعا را اگر ابو امامه سحر و بیگاه دعا کن، زود است که همین حالت از بالای سر دور میشه. گو حضرت جانو فدا چی دعا؟ گو بگو اللهم اینی اعوذ بک من الهم و الحزن و اعوذ بک من العجز و الکسل و اعوذ بک من الجبن و البخل و اعوذ بک من غلبة الدین و قهر الرجال. انا قدر دعا را ازت تعلیمش داد. گو همین را بکن سحر بیگاه. ابو امامه خودش میگه، ایراد در امام ترمذی میاره، میگه که ابو امامه گفت که قسم به الله مهربان، همین دعا را من پای در پای سحر بیگاه میکردم، دیری نگذشته هم قرض از قرضم خلاص شدم و هم او غمی که مقصد دامن مرا گرفته بود از او هم خلاص شدم. برای همین اگر برادرای عزیز و گرامی اونچه که من گفتم، اگر همین را شما از حدیث پیامبر تعلیمات پیامبر، هر کسی که اگر در همین قرض یا در غم مبتلا باشه و همین دعا را اگر کند، یعنی اول ما در ابتدا گفتم که دعا چقدر فضل دارد، چقدر خیر دارد، همینا را کنیم، از الله مهربان امید است که خدا خواهد خیر است و مشکلات های گردن دور میشه. الهمنی رشدی و اعیذنی من شر نفسی. اللهم الهمنی رشدی و اعیذنی من شر نفسی. و یک عالم میپرسن یک عالمه که یک آدم به حد پای به عبادت بود، بسیار به خدا نزدیک بود، هیچگاه نمازش ترک نمیکرد، لیکن در اخیر همین انسان یکی از نفرهای شد که بسیار به توفیق فاسق و فاجر شد. میتونی گفت بگوی که علت همین در چیه؟ چرا همین آدم در اول این خیل بود در آخر این خیل شد؟ بعد گفت که این آدم گفت انا میشود که ای دو جهت انا به همین آفت به همین مشکلات مبتلا شد. یکم جهتش گفت همینه، بر نعمت هدایت شکرگزاری کردن نیست. یکم همین نعمتی را که خداوند او را هدایت کرده، توفیقش داده، الله را تشکر نکرد که خدایا الله مهربان، این بسیار نعمتی گرانی هست که تو برای ما ارزانش کردی. این آدم یکمش شکرگزاری نعمت همین هدایت نکرد، دویم برای در همین نعمت هدایت باقی ماندن از الله یاردم طلب نکرد که خدایا همین را از من جدا نکرد. ببین خدایا ما را به همین نعمت هدایت تا همون زمانی که آخران کلمم لا اله الا الله هست با همین نعمت نگه بدار. همین دو چیزگو همین آدم کردگی نیست، برای همین با دم اخیرش به همون فسق و فساد مقصد رفته رسید.
ҳамин хубуш ҳамеда ҳамин чизҳоро кардан дар кор, шукргузориро кардан дар кор. мега шукргӯ, ҷунунӣ мега шукргӯ е дил ки дар хайли мусалмон офарид. орифи худ кардаҳам бо нури имон офарид. доим мега шукргузорӣ ки е алои меҳрубон, шукр мекунам тра ки ман мусулмонам. бар ҳамин мусалмон буданат шукр ка аллоро. зеро ин чизе ҳаст ки мо бояд ба ин шукргузорӣ кунем, ки неъмати динам ба ҳар кас намераса. бародарон, худованд ки оварда расонда, шукргузориша кан накунӣ, ранги ҳама одаме ки савол дод охири амрш ба мисол фосиқию фоҷирӣ анҷом ёфт, аллоҳ парда кунад. шояд инсоне ки ношукрӣ кунад, ҳамин бин неъматам мега шукргӯӣ неъматат афзун шавад, вар нагӯӣ аз кафат берун шавад. ҳама чиз шукр талаб мекунад. то шукргузоришонро накунем бародар, айдаст мо рафтанаш имкон дорад.